کمیٹی خاران میں میرٹ کی پامالی، ڈیلی ویجز ملازمین سراپا احتجاج، دفتر کی تالہ بندی۔ خاران میونسپل کمیٹی کے ملازمین جو گزشتہ کئی سالوں سے عارضی طور فرائض سر انجام دے رہے ہیں اور محنت مزدوری سے حلال روزی کما رہے ہیں۔ میونسپل کمیٹی کے ڈیلی ویجز ملازمین میں سے بہت سے لوگوں کو تاحال مستقل ملازمت فراہم نہیں کی گئی، بلکہ نئے آنے والے ملازمتوں پر سیاسی بنیاد پر لوگوں کے آرڈر کر دیے گئے ہیں، جس کے خلاف تمام عارضی ملازمین نے آج میونسپل کمیٹی آفس خاران کی تالہ بندی کر کے احتجاجاً آفس کے سامنے مظاہرہ کیا۔ مظاہرین نے وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی، وزیر خزانہ اور معدنیات میر شعیب نوشیروانی اور دیگر ذمہ داران سے مطالبہ کیا ہے کہ فوری طور میرٹ کی پامالی کے خلاف نوٹس لے کر مستحق افراد کو میرٹ کی بنیاد پر تعینات کیا جائے اور عارضی طور پر تعینات افراد کو مستقل بنیاد پر ملازمت فراہم کرنے میں کردار ادا کریں۔ انہوں نے کہا کہ ہمارے مطالبات پر غور کر کے تسلیم نہیں کیا گیا تو مزید احتجاجی مظاہرے کیے جائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما میونسپل کمیٹی خاران ءِ کونیں ڈیلی ویجز ملازمین انت، یا مارا 20 25 سال بی ہمے ملازم انت، لیکن پوسٹ آتنت، دگران رستن، لیکن اما تنے دی وتی ہما کونیں جاگہ نامعلوم اوشتاتگاں۔ اور اما ریلی اپنا چی کنا ہڑتال کرتا و دفتر تالہ بندی کرتا اور انشاءاللہ تنکہ ہمے آرڈر نہ آتگن، ہمے اے تالہ بندی و ہمے ہڑتال جاری۔ چاہے سالے لگی، چاہے 10 سال۔ مہربانی کنے، ہمے حقا سر کنیت، سر نہ کرتون، نہ کرتے، ہما مزید دیمی روان۔ حالات 6 ماہ بے قابو ہے۔ مر فاصلہ داشت چند روچان تا، روچ ہم پورا بوتا، آرڈر بھی درایان یک یک کا۔ شیشوئے بھی اند شما ہستن تو مطلب پدروک فاصلہ مردارگ انت۔ اے جون، ابرا جون، ہر جمعہ اور پہلی ہے، وڑا نہ بسن۔ یا آرڈر بھائی ہمارا مچا نہ تیر کا لائن کا مچا کچھ بڑا مسئلہ پالے۔ نو آخر کا ہمیں 25 سال ہے، 20 سال ہے مردم۔ 10 سال، 5 سال آخر ہمیں مچ میرا زاگا گسا نانے دے چی کاروبار گمان ہے، ہنر گمان ہے، پھر وقت۔ آ وقت زندگی مطلب وقت ضائع، بنو کو بچی بوتنا۔ ہمے مروچی اون بریچ ما پدی نہ بے، ہمے یک جوڑ بیت، ہمے پکا کہ نہ میرا گڑا 25 ہم نہ میرا۔ مروچ 20 25 سال ہمے ریشان اسپیت کرتگ، ہمے محکمہ کرتگ، پارتا نہ کرتگ۔ دگہ جاگہ ہمے کار نہ۔ تعلیمی ہمارا نہیں، ہم دگہ جے پروں کاری کنے یا دگہ حساب کتاب بھی کنے، ہم پمی روچا نشتا تا پہ 12 و 15 ہزار کس گس نہ چلی، بری مہنگائی مچ نہ معلوم۔ بلے ہم پمی روچا نشتا تن کہ پہ چیزی بی اور مروچی یا مچ با بوتا، وڑ بو، سسٹم بو، اما یک مظلوم را یک حق نہ رست۔ من روچ ضائع بوتا۔ نام الان پتہ مت۔